تو برای دلال شینا خط سلامتن سلامه خطی عربی ستا هیرو ساعت نه هفت میده ساعت 6 تا از روزی 6 تا 5 اره ولی دونی با آرامت خوب خطی آبه مانم اره ولی از ساعت 5 روزیم هیلی جیره بوشی روزی شیرک جیره هر سه چیکم میده خطی آبه کنم ایباری هم پیدا کردن میده آبه مانم اره ولی که لان دو سال دا او وقت شدیدی میتونیم بشویم از روز بابه دا کردم آنان آبه خواهد شکر دست نستیم سو به پلنته هم خوش کرد اره ولی آشتم چون شیر جیلی رو چکر اویا کردم و از روزه همش بنهرن کامل چکار گری شتا از روبون با فرانا گیگه ماری کردن اره زاریان خورنه و دانه کاسا که آوه پاک نمایی مجلا گیگه ماری بگوشتن دو میخورن اره والانی و تمام آفته نبه مرینو کنه شیویش بکه اشتا میشی رو بود چه کردم ایواری دان سر بگوه آف واره ام پیدا کردم نات رو بود دانجی ایواری کلاند و سپیشی شوربهشی چکر تنجه که شوربهش چکر کیسک دان و 2 ساعتش ماست اره والا اوشی حاضر کردانی از باشی برای کن اره سیدی بطرمه شوشه آبد برای دا یک نمه با فلتره گی خلاص بود اره والا ایباری هم کتنه از می آبه ورگا زوری جی من غرفه وان نکرد نخواه اره والا هم به غرفه مزن شتا گیر راکت سیب مگو مبردا که هم بخن یعنی آب نمو مگو گو آب ستیره دیش خلاص به هم که قریا که گید تینا را گرم آراشی اره والا نی شتا بس به را بود کار خواه گی قدام در دور جی گی شوشتم اشتا خالصه جی مرا را بود خالصه گی شوشه میشه تجاوب کردن در دور گی مسح کردن پاک کردن میجی فرا شوشتم اره و در دور شوشتم اره والا نهاجی خالصهش مر قحوا کره هرم در ورونه و باقی حیانی دو لوان دو زوری اجی رادن اره اونا مرابن اونا هیرو که چشی دو چک نجی اره هیرو از که روتین خوی سبیدو که گی سور نه اره او کار چید کرد اره والا پیشی دا مگو که ما بکرو مدین داغی اره والا کس رو نگو گمرا تصویرش بکرو دا خالصه روبین ها اره دنگو امانی بکم کوری قاب قتن هنگازه دست بی بکنم هبنه قهوه خالصه شد كده هاري والله خالصة والله رابو مساعدين مكة ها ماما آلانجي رابو هاري والله منو وين مك زقادون
صبيت الراديو فاشا. Sama maska butużyka, żołdoriora, o, potem. Quindi ove posso vedere adesso non iş usulü dokunuldu. هيلين شقورابو هيلين بجد صباح الخير صباح النور روج باش جود مورنينج تمام شوف ناريلي بابا رابو اوكي ري بابا وای رو نبی دارید کبی خوره آف میرینه سوه رابه تاریخ نمامه دست جارو تاجیدی شو نبی الان ماما پوری میجی گریده اما جرم ها وی کنم Kayısı koyuyor ve pizza. او یه کوک همیشه پول فاما به اشیرا گریده دو توقان تیرا دو نیله بس نهام تو چرایش وش بلیچی هید نمیره او پوره هیلی پوری پالیسه الهون نماشیرا سفر قد کفیشی بس ايه قلت نفسي ايه هيلني من بجيرة كريدي طب هيلي نوار بليرم هاني راسك تبقى وقحوة خالصة تشيك تا شوره بکه که چه شوره بکه سلام چتکنه چناکنه والله عند هوت تأكيد بكي خجوب تجيبوا لنا واش درويا
روندا ونهيت ايجا تقريبا تجربة اه يزنك زي çavlatır. لازم Ne mazana? لازم يذكروا كل شاندي يعني برميل كافني حالي Çoğravanı yiyordu. اري والله مالي ما مثلا بس مشتوقي ناش توش توكيش چه بكم بريگي چای بسردم اري زوري هني هنك روبنا هنك رونا بنا و توشتا جهاز کرمن اري مرتا دلو هيكش چيكر يسو تيور سروار كر Bakın yedim. توشتا جهاز Baba sahte. Hadi baba ya. Ben sahte. Yalan baba ya. Aa bu. Nerede baba? Çaycı kaldı. Evet, güzel.
شیوه چیکم امریکا چه شیوه چیکم بده داره برو بخله خیالی هیرو از که شاکریه و رز شاکریه ای موزاتا از که چیه بکم آره بیله بدارش من رز جنما يحاز دكي بربر بكي يحاز كي فريكي تشيكي يحاز دكي رزه تشيكي بس از که رزه تشيكم هم زوري ممكن رزه حازدم برگشکی بداره که بخوره کم برگشکی از که رون بحمسی ما که بچه سر دینم Tam çorba pivotlarını tutuyorum. Pivotları daha da fazla. Reis mualdea, are obgarnado. Simi karabe di non sabio. بهارات آجیم تشتکی ناب میگه نه تشتکی ناب میگه نه خیلی خوی بدی ساناب میگه سبی زو بکله لوان باي فريكي اي كيلون الا ششكو نير بهانا تيدو هاي اكيد نير باي واني الجام نير وباي واني كورك نير راشك
خشنی پیکر ما ساعتك لیکر هذا هيلين معك ماما معك هيلا مو هذا شو هذا؟ هذا أنا مين أري ما تشكر بابا عم هود كردقو واني بكر واني هلب فيها أري دقو واني كافر روت من أجور واني تينا بكي لكي جيشكي ماذا هذا بريسين وكي أري صارت الجوفة هو شو مثل زاقف ماكي وين شكرا وين تفاني رونيت هنا وين بس تبي كافر جوهر نبني ويسرشي وای کم باید من حکه وای برگه من پنجم چاری مهی پنج با وصلا در کرد با وصلا ای مهی چاره هر دم هون جورا كان دو ساعات أكبر أجل بامرو بالنوبي ماشي أزا تبوكل كي ساق هابا سادي كالك كالك تاريك أداني كالك كالك
الا شابو كاليوم از بوتش كاتبريتيكم بس بروفيتش كتيرو بكالي Pivosa che giù con il muro qui, sei firiche. يشي مغاز كير الزيت عليه بكم دا مغاز شكاك فيريكي الشيكم يعني ورا بيرا فيريكي بس كيت فيريكي بدوني دويضة وبيفوزا هندكي يعني طماطم دوخست سيبو دوتي دا بخمه باش بيفوزا كده كي بيفوزا كتشكري فيريكي بطريقة بكن لا عالمي دار كده بخواش كده بدرجة أو فيريكات فوق شوشتي هذي كير رمب كم رمب حمسنا Burası hep şaira geçecek. ماشي هاي حسب الشي بس كده
كانك أوبي جوش نبتري كيكا عندك هنا Vapi pozor čano, kiedy so vege me ne gusht, sebi go ne mist kava. Poi jam handik pikla, dano ne vapi gusht oshia. فيريكي ام طاب كردي ام بيرود بيشم فيريكي ملت بي داري بيرود بي قرا خرمون اري و حر زمانك بشكل كده بيجي شتا فواياجي غانم هنگو ابنا نيسكي جو كي بابا يعني فيريكي بيرود بيجي اري دشويتينن و شتا واني دار خمبي واش خلاص كده كاسكا واني رنگ فهين غانم دورون نكمليه شمرا تعليقات يا ذكر كحريك بزماني فا بفيري كيرا دبيتشه شتا شوربه دین ام هو بینه تم چه دکم اره وانی دنیا گرمه و بیزا کفات کی مثلا توشته دخوی تکانی پاشی به ایسوتون ایوازی کاسک پرپاره گی ببریشی وردو بخوی هم خورنا كسبكة وصحية ام هو بینه از شوربه مش هفته قطنابي هم بريدا كيسك دون مبس بيجو كيسك دون ده صوتم ماستيونه آره
دوباره تمام شبا جنگ اگه خویش دکم میکی حسب یعنی شیوه و بوزیش دیکم آورگاد تنجی که قرمی تنجی دکم میکی تشتاک نابه والا به اینان بره داد دیمینه تا دخوی که انو تنیک چه گریم چیزی بوجوه با هیلینه اوکی که به ساله انشالله بخیر و سلامت که و بشین روده اومده قیفی برد کی هات محمد محمد تاني فهذا هيبي طامع والله الزهر ورنا concentrage نيبيا تقريبا هم كدوري 2 كيلو موز شيكا مقاس تابي تيكم جي تشيترا وي قيمو بسارو وني ابي فزيدات به در سال فزيدات به خوشتا به چور کفچیشی نشو یونی سارکو سه چور هر ده کیلو ماست ده کفچی نشو من هونی روند کردم شتا هیک کاوی کی شتا لوریز بی ماماتی هیکو نکیتی او هیکو حسن کی دونه لازم ماست تا کاتولات دیدن نبینم اوه مرام خلاطی دستو گویا خلاطات جمع هبو پرنده دیمنیش دود به ماست رز من بعمل عندي يرى تري كيجي او جبتادير انا رنش فيري كده اركب حب حبيبي وانا يمكن تهفتن حياني قماص بكالي آبی ویش هنوز یکم آبی گوشت تاوا بی بازم قماص کلیا هنه اما وانی گوشت دیکن تاوا بی بازم
بس كارك ضد بي كافي قادية ما شاء الله تشرز بركاتي يلا ما شاء الله حلو الفيو يلا آنه شیوا مجاز بو شتا میوانه می سرده هاتن اره آنه نهره رز بی شکلی و فیری که جیگر و شاکری جی مجاران آنی به موزاتان چه نکری دم گوه چه که برای من چه کری جی اره اینها هم رونن میوانه میشته هم درن هم هر بلیم والله دست خوش اره شتا میوانه ما هاته اوشی رزقی خیزارتی داغون مال برای لوان بودی و خوابو اره هاتم آنشی خوار شتا نورنی خلصیش فراد سوششتو اره اونا نهار را بود چون نمک آن ویدیو با تالیونه اره شتا آنه هم دیگه تالی ویدیو با ساعت واگیان خوش به نخیر و خوشه دا سلام ریش بو اکشکانشتا روتین آمهی رو گشکی آنی بود ساعتها خوش به بخیر خوشی راست لا ریز بود